ڈیرہ بگٹی ءَ چہ بیگواہ بوتگیں شش فٹبالرز ءَ چہ چار بازیاب بوتگ۔ ڈیرہ بگٹی ءَ چہ بیگواہ بوتگیں اے ششیں لیبی سی ایم گولڈ کپ فٹبال ٹورنامنٹ ءِ کوالیفائنگ راؤنڈ ءِ واستہ سبی ءَ روگ ءَ بوتگاں۔ ششیں بیگواہیں لیبی ءَ چہ چار بازیاب کنگ بوتگ۔ اے گپ ءِ تصدیق اداروکیں صوبائی وزیر جمال رئیسانی ءَ ہم کتگ۔ بازیاب بوتگیں لیبیانی پچار عامر، فیصل، سہیل ءُ یاسر ءِ نام ءَ بوتگ۔ لیب گوازی ءِ صوبائی وزیر ءَ اے گپ ءِ ستکی داتگ کہ پش کپتگیں دو لیبی ہم زوت ءَ بازیاب کنگ باں۔ نواب زادہ رئیسانی ءَ راج ءَ چہ دعا کنگ ءِ اپیل کتگ کہ پش کپتگیں دو لیبی ہم سلامتی دزگیر جاگہ بہ باں۔ زانگ بہ بیت کہ ستمبر ءَ کو ٹورنامنٹ ءِ واستہ سبی ءَ روک شش فٹبالرز ڈیرہ بگٹی ءَ چہ ناشناسیں مردم گار ءُ بیگواہ کنگ بوتگاں۔ آئی ءَ پہ سیکورٹی فورسز ءُ حکام ءَ فٹبالرز ءِ بازیابی ءِ واستہ ہمک وڑیں کوشش کتگ، ہاس کر اشانی بازیابی ءِ واستہ نوکیں چیک پوسٹ جوڑ کنگ بوتگاں ءُ ہمک چیک پوسٹ ءَ 10 اہلکار تعینات کنگ بوتگاں۔ وش نیوز، ڈیرہ بگٹی، بلوچستان۔